جیڑھا تھیوے صدقے گھولے نہ۔ کہیں کم دی ظفرو زبان کوئی نہیں، جیڑھی سرکار دے ذکر چ ٻولے نہ۔ توں کیا ہیں، کیا شے ہیں، او تیݙا اپݨا مسئلہ ہے۔ لیکن ڳالھ ہے کہ حضور دے ذکر چ آ تے جیلے تیݙی زبان حرکت نہ کرے، تاں ساکوں سمجھ ونڄݨا چاہیدے کہ شیطان کتنے ساݙے تے غالب ہے، کتنے ساݙے تے قابض ہے۔ ٻاہر ڄاویں ساݙے کول، پرہیں اچ ٻیٹھے ہو تاں ٹک ٹک کر تے زبان پوائنٹ ٻولیندی رہ ویندی ہے۔ پوائنٹ ٻولیندی ہے بھئی کتھائیں میں ٻولاں تاکہ خلقت کوں پتہ لڳے کہ یار بڑا ٻولیار بندہ ہے یار، تو بڑا سمجھدار بندہ ہے۔ چلو آئندہ ساݙے پاسے کوئی مسئلہ بݨدا تاں ہک دعوت پیش کریسوں۔ تاں عزیزان مکرم، اے ساکوں سمجھ ہوݨا چاہیدے، شیطان کتنا ساݙے تے قابض ہے کہ او چاہندا کہ اللہ دے رسول دے وچ اگر ایندی زبان ٻول پئی تاں نامۂ اعمال نیکیاں لکھے، پھر دوئیں کوں چپ نہ رہے۔ تاں شاعر لکھدا کہ چپ چپ وچ بندہ تاں بور لڳدا ہے، تہوں تاں کندھاں کوں شور لڳدا ہے۔ 99 نیکی ملدی ہے ظفر سبحان اللہ تے چوکھا زور لڳدا ہے۔ اللہ، اللہ، اللہ تیݙی عزت بلند کرے۔ محفل من کوں بھاندی پئی ہے، یقیناً لذت وی ݙاڈھی آندی پئی ہے۔ آندی پئی کوئی نا؟ یقیناً لذت وی ݙاڈھی آندی پئی ہے۔ تساں آپے نہیں ٻولیندے، بس ایہا کسر راہندی پئی ہے، پوری کرو۔ تے میں مائک ݙیواں واضح خوش شان مقرر شیریں زبان حضرت علامہ مولانا، حضرت علامہ مولانا قاری محمد عمر صاحب اپݨے نورانی اور وجدانی خطاب دے نال تہاݙے سارے دلاں کوں منور فرمیسن۔ تے تساں محبت دے نال سبحان اللہ دی داد وی ݙیوݨی ہے۔ تے ہک مصرع ہے، آخری مصرع، کہ اوندے آباد ویہڑے تھیسن۔ اوندے آباد ویہڑے تھیسن، وارث اڄ دی کھیڑے تھیسن۔ اوندے آباد ویہڑے تھیسن، وارث اڄ، یعنی ونڈ، اوندے آباد ویہڑے تھیسن، وارث اڄ دی کھیڑے تھیسن۔ ذکر نبی توں شیطان ݙردے، نبی دے عاشق ذرا نیڑے تھیسن۔ نہیں سمجھ آئی لڳدا ڳالھ دی، جیکوں سمجھ آ ڳئی ذرا ہل پاوے اپݨی یاد، مہربانی کر کے۔ میں مصرع دوبارہ پیش کریساں کہ اوندے آباد ویہڑے تھیسن، وارث اڄ دی کھیڑے تھیسن۔ ذکر نبی توں شیطان ݙردے یار، تساں کیوں ݙردے ہو؟ ذکر نبی توں شیطان ݙردے، نبی دے عاشق ذرا نیڑے تھیسن۔ صابر بھئی، تساں ہلو کرو، کوئی ڈھیر ساری جا پئی ہے۔ مہربانی کرو، ذرا قدر نصیب کے۔ اللہ تہاݙی عزت بلند کرے۔ میں بلا تاخیر دعوت خطاب ݙیساں سرمایہ اہل سنت، منبع جود و سخا، عزت مآب، ساݙے ٻہوں اچھے دوست جناب حافظ محمد عمر صاحب اپݨے خوبصورت نعت اور انداز دے نال تہاݙے سارے دلاں کوں منور فرمیسن اپݨے خطاب دے نال۔ نعرۂ تکبیر، محبت دے نال یار، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ فرحان توں لاہور آئے، ٹھیک ہے، وکھری ڳالھ کما تے آیا ہوسیں، لیکن نعرہ بلند کرݨا پوسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا قاری محمد عمر صاحب۔